हेलो गाइस, अस्सलाम वालेकुम। आप सभी का हमारे इस चैनल में वेलकम है, स्वागत है और खुश आमदीद है। आज हम आप लोगों को पढ़ाएंगे क्लास 10 यानी दर्जा 10 दरख्शां उर्दू। क्या पढ़ाएंगे आज? दरख्शां उर्दू पढ़ाएंगे। और ये हम लगभग 17 चैप्टर हमारा कंप्लीट हो चुका है और इस तरीके से ये 18वां चैप्टर है। जो भी साथी अगर अब तक हमारे इस चैनल में नए हैं और सब्सक्राइब नहीं किए तो फटाफट सब्सक्राइब कर दीजिए और बेल आइकन को दबा दीजिए ताकि आपको अगला वीडियो का नोटिफिकेशन आसानी से मिल जाए। और हम बता रहे थे कि ये हमारा 18वां चैप्टर है जो क्लास 10 दरख्शां हिस्सा 2 से जो पढ़ा रहे हैं। तो हम इससे पहले 17 चैप्टर मुकम्मल पढ़ा चुके हैं। अगर आप इनमें से नहीं देख पाए हैं तो आप प्ले लिस्ट में जाइए और वहाँ से इससे पहले के पढ़ाए हुए तमाम वीडियोस को आप देख सकते हैं। तो हमारे जो भी साथी नए हैं वो फटाफट हमारे इस चैनल को सब्सक्राइब कीजिए और वीडियो को लाइक कर दीजिए। पुराने साथी जो हैं वो फटाफट शेयर कर दीजिए ताकि दूसरे साथी को भी इससे फ़ायदा हो जाए। तो चलिए हम शुरू करते हैं। 18वां चैप्टर में क्या है? तो 18वां चैप्टर क्या है? जगन्नाथ आज़ाद का जो नज़्म है इंडिया गेट। क्या है? जो नज़्म है इंडिया गेट। ये जो नज़्म है इंडिया गेट, इसी को आज हम पढ़ाएंगे। तो इससे पहले ये जो नज़्म इंडिया गेट जो लिखे हैं तो इसके लिखने वाले कौन हैं? तो इसके लिखने वाले जगन्नाथ आज़ाद हैं। तो सबसे पहले हम उसके बारे में थोड़ा सा जानकारी हासिल कर लेते हैं। उसके बारे में हम सीखेंगे कि जगन्नाथ आज़ाद कौन थे, क्योंकि एग्ज़ाम में वही पूछते हैं। तो चलिए हम शुरू करते हैं पहले जगन्नाथ आज़ाद के बारे में, उसकी पैदाइश। तो क्या है जगन्नाथ आज़ाद? एक एक लाइन आप लोग ध्यान से सुनिए। आपको पढ़ने अगर नहीं आता है तो पढ़ने भी आ जाएंगे और आप उसको अच्छे तरीके से समझ में भी लेंगे। चलिए, कहते हैं कि जगन्नाथ आज़ाद मुहक्किक भी थे और शायर भी थे। क्या थे वो? एक मुहक्किक भी थे और एक शायर भी थे। और इन दोनों हैसियतों से उनकी अहमियत मुसल्लम मानी जाती है। मुसल्लम का मतलब होता है उसके बारे में पूरा इल्म रखना, पूरा इल्म रखना, पूरा जानकारी रखना। जहाँ तक शायरी का ताल्लुक़ है वह गज़ल गोई और नज़्म निगारी पर भी एक साथ दस्तरस रखते थे। क्या करते थे? एक साथ दस्तरस रखते थे। उनके वालिद तिलोक चंद महरूम भी शायर थे। ये पिछले बार ये वाला क्वेश्चन पूछा गया था। पिछले बार जो बोर्ड एग्ज़ाम हुआ था ये क्वेश्चन पूछा गया था कि कौन बड़े शायर हैं जिसके वालिद भी एक शायर थे। तो उनके वालिद तिलोक चंद्र यानी महरूम जो जगन्नाथ आज़ाद के वालिद हैं वो भी एक शायर थे। चुनांचे कहा जा सकता है कि शायरी उन्हें वरासत में मिली थी। शायरी उन्हें किस में मिली थी? शायरी उन्हें वरासत में मिली थी क्योंकि उसके बाप दादा लोग भी शेर व शायरी करते थे। तो इस पैराग्राफ में हमने क्या जाना कि जगन्नाथ आज़ाद एक मुहक्किक भी थे और एक शायर भी थे और उन दोनों की हैसियत से उनको आला दस्तरस रखते थे और उसको उनकी अहमियत मुस्लिम मानी जाती है। जहाँ तक कि शायरी का ताल्लुक़ है वो गज़ल गोई और नज़्म निगारी। जैसे कि ये जगन्नाथ आज़ाद ने इंडिया गेट एक नज़्म है, इसको लिखा है, उसके बाद गज़ल गोई भी लिखते थे और उनके वालिद एक बहुत बड़े शायर भी थे। चलिए आगे कहता है कि जगन्नाथ आज़ाद 5 दिसंबर 1918 ईस्वी को ईसा खेल में पैदा हुए थे और ये ईसा खेल पाकिस्तान में है, इसको याद रखना है। पूछता है कि जगन्नाथ आज़ाद कब और कहाँ पैदा हुए थे? तो 5 दिसंबर 1918 ईस्वी को ईसा खेल में पैदा हुए, जो अब पाकिस्तान के ज़िला है, जो अब पाकिस्तान का ज़िला है। और उस ज़माने में कहाँ थे वो? ये भारत में थे। इब्तिदाई तालीम उन्होंने घर पर ही अपने वालिद से हासिल किया। यानी शुरुआती तालीम बेसिक एजुकेशन वो अपने घर से ही शुरू किया, अपने वालिद से, जो एक स्कूल टीचर भी थे। उनके वालिद एक क्या थे? एक स्कूल टीचर भी थे। पहले कलोरकोट है ना, कहता है कि पहले कलोरकोट के एक स्कूल में उनका दाखिला 3रे दर्जे में हुआ। कलोरकोट में एक स्कूल था, उसका दाखिला वहाँ यानी एडमिशन 3री क्लास में हो गया। 12 बरस की उम्र में उन्होंने मिडिल का इम्तिहान पास किया। यानी 12 साल का जब उम्र हुआ तो वो मिडिल का इम्तिहान पास कर लिया। उसके बाद कहता है कि उसके बाद उनका दाखिला मोहन राय हिंदू हाई स्कूल में हुआ। उनका दाखिला मोहन राय हिंदू हाई स्कूल मेवानावाली में हुआ, जहां से उन्होंने मैट्रिक का इम्तिहान पास करता है। जब वालिद का तबादला रावलपिंडी हो गया, यानी जब उसके वालिद यानी उसके अब्बा का ट्रांसफ़र रावलपिंडी हो गया तो वहाँ के डीएवी कॉलेज में दाखिला लिया। कहाँ लिया? डीएवी कॉलेज में वो फिर दाखिला ले लेता है।
उसके बाद कहता है कि 1933 ईस्वी में FA का इम्तिहान पास किया, फिर गार्डन कॉलेज रावलपिंडी से BA किया। 1933 में वो BA करता है और उसके बाद फिर वो रावलपिंडी कॉलेज से BA कंप्लीट करने के बाद 1942 ईस्वी में उन्होंने पंजाब यूनिवर्सिटी से फ़ारसी ज़बान व अदब में ऑनर्स की डिग्री हासिल की और मजमून में 1944 ईस्वी में MA कंप्लीट कर लेता। वो पंजाब यूनिवर्सिटी से फ़ारसी में BA यानी BA फ़ारसी अदब से ऑनर्स किया, फिर उसी मजमून से क्या किया हुआ 1944 ईस्वी में MA कंप्लीट किया, यानी मास्टर ऑफ आर्ट्स की डिग्री कंप्लीट करता है। तो यहाँ हमने क्या जाना, हमने यहाँ जाना कि जगन्नाथ आज़ाद 5 दिसंबर 1918 को ईसा खेल पाकिस्तान में पैदा हुआ। अब वो पाकिस्तान में है। उसके बाद इब्तिदाई तालीम उन्होंने घर पर ही अपने वालिद साहब से किया, जो एक स्कूल टीचर भी थे। कलोरकोट के स्कूल में उनका दाखिला 3रे दर्जे में हुआ। 12 बरस की उम्र में उसने मिडिल स्कूल का इम्तिहान पास करता है और दाखिला मोहन राय हिंदू हाई स्कूल में मेवानावली में हो जाता है, जहाँ से उन्होंने मैट्रिक का इम्तिहान पास करता है। जब उनका वालिद का तबादला रावलपिंडी में हो जाता है तो वहाँ फिर DAV कॉलेज में दाखिला लिया और 1933 में FA का इम्तिहान पास किया। फिर गार्डन कॉलेज रावलपिंडी से BA कंप्लीट करता है और 1942 में उन्होंने पंजाब यूनिवर्सिटी से फ़ारसी अदब में ऑनर्स करके फिर मजमून से 1944 ईस्वी में MA करता है। आगे कह रहे हैं कि जब मुल्क का बंटवारा हो गया, जब हमारा हिंदुस्तान का बंटवारा हुआ तो वो सितंबर 1947 में दिल्ली आ गया। हमारे हिंदुस्तान की जो राजधानी दिल्ली है, जब 1947 को आज़ाद हुआ, हमारा देश बंटवारा हो गया, तो वहाँ वो हिंदुस्तान आ गए। लेकिन पाकिस्तान से उनका ताल्लुक़ हमेशा कायम रहा, लेकिन पाकिस्तान से उसका ताल्लुक़ कायम रहा, वो छोड़ा नहीं। जगन्नाथ आज़ाद ने मुख्तलिफ़ किस्म की नौकरियाँ की और आखिर में जम्मू यूनिवर्सिटी से उन्हें सदर शोबा उर्दू का ओहदा मिला। देखिए, आज के जो गैर मुस्लिम लोग हैं वो उर्दू से नफ़रत करते हैं, उर्दू पढ़ना नहीं चाहते हैं, लेकिन देखिए उस ज़माने में ये लोग उर्दू को दस्तरस हासिल रखते थे उर्दू का, और उर्दू में ही लेक्चरर, उर्दू में ही प्रोफेसर, उर्दू में ही टीचर बहाल होते थे स्कूल कॉलेज में। वो अब यहाँ देख सकते हैं कि जम्मू यूनिवर्सिटी में उन्हें सदर शोबा यानी हेड पोस्ट में उर्दू का ओहदा मिलता है उसको। वह इस मनसब पर 1983 ईस्वी तक रहा, इस ओहदे पर यानी इस पोस्ट में 1983 ईस्वी तक रहे। फिर प्रोफेसर अमरेटस बना दिए गए, फिर उसको प्रोफेसर अमरेटस बना दिया गया। यह एजाज़ उनके लिए ताहयात था, यानी जब तक वफ़ात नहीं हुआ तब तक वो प्रोफेसर अमरेटस बने रहे। मुहक़्क़िक़ की हैसियत से उन्होंने बहुत अहम खिदमात अंजाम दी। उनका शुमार माहिरीन इक़बालियत में होता है, उनका शुमार माहिरीन इक़बाल, आप अल्लामा इक़बाल के बारे में जानते हैं तो उसका शुमार माहिरीन इक़बालियत में होता है। फिर कहता है शायरी में उन्होंने क्या क्या किया, तो गज़ल के साथ साथ नज़मों में भी एक ख़ास पहचान बनाई। गज़ल भी लिखे, नज़म भी लिखे। वो तरक्की पसंद दौर के ऐसे शायर हैं जिन्होंने अपनी गज़लों और नज़मों में क्लासिकी और रिवायती रंग को फीका नहीं बढ़ने दिया। यानी इस तरीक़े से मशहूर हो गया, इस तरीक़े से कि लोग उसके नज़म को, उसके गज़लों को सुनने के शौकीन बन गए और वो काफ़ी मशहूर भी हो गया। आगे कह रहा है कि 25 जुलाई 2004 ईस्वी को उनका इंतकाल दिल्ली में हो जाता है। आखिर 25 जुलाई 2004 ईस्वी को इसका इंतकाल हो जाता है दिल्ली में, जब क्योंकि वो 1947 के बंटवारे के बाद वो दिल्ली आ गया था और दिल्ली में ही रहने लगे थे। तो इस तरीक़े से हमने क्या जाना कि ये जाना कि जगन्नाथ आज़ाद 5 दिसंबर 1918 को ईसा खेल में पैदा हुआ। फिर वो इब्तिदाई तालीम अपने घर पर ही किया और उसके वालिद एक बहुत बड़े शायर थे, उसी का वो औलाद था जिसका नाम था तिलोक चंद महरूम। ये ऑब्जेक्टिव में अक्सर पूछता है। 1933 में FA का इम्तिहान पास करता है। फिर 1942 में वो पंजाब यूनिवर्सिटी से BA की डिग्री हासिल करने के बाद 1944 में MA किया। फिर 47 में वो दिल्ली आ जाता है। फिर वो प्रोफेसर अमरेटस बना दिया जाता है। फिर इस तरीके से वो उसका सिलसिला चलता रहता है और आखिरकार 25 जुलाई 2004 ईस्वी को उनका इंतकाल दिल्ली में हो जाता है। चलिए अब हम शुरू करते हैं कि इंडिया गेट जो नज़्म है उसको किस तरीके से इसने लिखा है, इसके बारे में हम लोग जानकारी हासिल करते हैं। तो ये इंडिया गेट जो लिखे हैं जगन्नाथ आज़ाद साहब, तो यहाँ कहता है कि इंडिया गेट, तो आप लोग जानते हैं कि इंडिया गेट है कहाँ, तो इंडिया गेट दिल्ली में वाक़ है, आप लोगों को बखूबी पता है। तो यहाँ उसने जो नज़्म लिखा है बहुत ही बेहतरीन नज़्म लिखा है और ये काफ़ी मकबूल भी हुआ है। तो चलिए शुरू करते हैं। कहता है इंडिया गेट की रफ़अत है निगाहों पे मुहित, इंडिया गेट की रफ़अत है निगाहों पर मुहित। यानी रफ़अत के मानी होता है बुलंदी, रफ़अत के मानी क्या होता है, बुलंदी होता है, और मुहित के मानी होता है निगाह, निगाहों पर मुहित का मानी होता है फैला हुआ, मुहित के मानी फैला हुआ। तो हमारे इंडिया गेट की जो बुलंदी है वो हमारे निगाहों पर क्या है, फैला हुआ है।
پھر کہتا ہے انڈیا گیٹ وہ تاریخ کا ایک باب جلیل ہے. انڈیا گیٹ ایک تاریخی مقام ہے اور وہ کیا ہے، ایک باب جلیل ہے. اس طرح سے کہ انگریزوں نے اس عمارت کو، اس بلڈنگ کو جو بنا کر کے گیا وہ کیا ہے، تو کہتا ہے انڈیا گیٹ وہ افرنگ کی تعمیر جمیل. انڈیا گیٹ وہ افرنگ کی تعمیر جمیل. انڈیا گیٹ وہ افرنگ جو ہے کہتا ہے کہ جمیل کے معنی ہوتا ہے خوبصورت، جمیل کے معنی خوبصورت. انڈیا گیٹ وہ افرنگ کی تعمیر جمیل ہے. افرنگ سے مراد یہاں انگریزوں کو لیا گیا ہے کیونکہ انگریزوں نے انڈیا گیٹ کی تعمیر کیا تھا. آگے کر انڈیا گیٹ وہ اغیاروں کی نصرت کا نشان ہے. اغیاروں کا، اغیار یعنی غیر کی جمع ہے، غیر کی جمع کیا ہے، اغیار ہے. تو اس کو یاد رکھنا ہے. تو اغیار یعنی غیروں کا نشان ہے. کیوں کہ انڈیا گیٹ کو انگریزوں نے بنایا. تو انگریزوں نے ہمارے ہندوستان میں بہت ساری عمارتوں کو بنایا. جیسے کناٹ پلیس میں چلے جائیے، وہاں بھی بڑے بڑے عمارتوں کو بنایا ہے. جہاں سنسد بھون جو چلتا تھا اس کے آس پاس بھی کئی عمارتوں کو اس نے بنایا تھا. پھر انگریزوں نے کلکتہ میں بھی ایک ایلزابیتھ جو بلڈنگ ہے جو مہارانی تھی، اس نے بھی ایک بلڈنگ کا نرمان کیا تھا جو کافی خوبصورت ہے. تو وہی کرے انڈیا گیٹ وہ اغیاروں کی نصرت کا نشان ہے. پھر کہتا ہے انڈیا گیٹ وہ اپنوں کی غلامی کی دلیل ہے. انڈیا گیٹ وہ اپنوں یعنی ہمارے ہندوستانیوں کی غلامی کی دلیل ہے. دلیل کا مطلب ہوتا ہے ایک نشانی، ایک پہچان، ایک ثبوت. وہ کہتا ہے نا کہ آپ کوئی چیز آپ بتا رہے تو اس کا دلیل دو ہم کو کہ یہ چیز فلاں کا ہے یا فلاں ہے. تو دلیل اس لیے دیا جاتا ہے کہ ہمارا ملک کو انگریزوں نے غلام بنا لیا تھا. لگ بھگ 200 سال تک انگریزوں نے حکومت کیا، اور اس یہ حکومت کے دوران انگریزوں نے ہمارے ہندوستان میں کئی جگہ نئی نئی عمارتوں کو خرید کیا اور وہ کافی عالیشان بنایا. اس لیے کہہ رہا ہے کہ انڈیا گیٹ وہ اپنوں کی غلامی کی دلیل ہے. کہ شور ہند کے جاباز محبان وطن. کہ شور ہند یعنی ہندوستان کی طرف اشارہ ہے، اور جانباز کے معنی ہوتا ہے جانتے ہیں بالکل حوصلہ بلند کر رکھنے والا. محبان وطن یعنی ہندوستان سے محبت رکھنے والا. آگے کہہ رہا ہے خون سے سینچنے نکلے ہیں پیراں یوں کا چمن. خون سے سینچنے نکلے ہیں پیرا یوں کا چمن. ایک سیلاب شجاعت کا بڑھا آتا ہے. ایک سیلاب شجاعت کا بڑھا چلا آتا ہے. شجاعت کا مطلب ہوتا ہے بہادری. ایک سیلاب شجاعت کا بڑھا آتا ہے، ایک جو ہجوم ہے کہ اب ہم انگریزوں کو بھگانا ہے اور یہاں ہم کو ترقی کرنا ہے، بہادری دکھانا ہے. وہی کہہ رہا ہے کہیں دجلے کی ہیں لہریں کہیں امواج جمن. دجلہ اور یہ جو جمنا ندی ہے اس کے بارے میں کہہ رہا ہے کہ کہیں دجلے کی لہر ہے تو کہیں جمنا ندی کی موج ہے. موج کا جمع ہے امواج. موج کا جمع ہے امواج. اس کو بھی یاد رکھنا آپ لوگ کو. آگے کہہ رہا ہے واہ کیا جوش تہور کا ہے اشد غنی. ہر قدم سے ہے آیا حسرت شمشیر زنی. شمشیر جنی ہر قدم سے ہے آیا یعنی ہر قدم میں کیا ہے بالکل دکھتا ہے. آیا کے معنی ظاہری طور پر ہر قدم پر ہم چلتے ہیں تو اس چیز کو دیکھتے رہتے ہیں. اشد غنی جیسے غنی کے معنی ہوتا ہے بے نیاز. اس کا کہہ بھوک ہر شخص کو جانباز بنا دیتی ہے. جب انسان کو بھوک لگتا ہے تو وہ کیا کرتا ہے، پیٹ بھرنے کے لیے نکلنا پڑتا ہے. اس کو پیٹ کیسے بڑھا جائے گا، کیسے ہمارے پاس اناج آئے گا، تو اس لیے کہہ رہا اس کو جانباز بنا دیتا ہے. اور افلاس راہ منزل حب الوطنی. افلاس کے معنی ہوتا ہے غریبی. افلاس کے معنی ہوتا ہے غریبی. تو کہتا ہے کہ افلاس یعنی غریبی جو ہے وہ جو بھوکا رہتا ہے اس کو ایک منزل یعنی ایک راستہ نکال دیتا ہے. منزل یعنی حب الوطنی، وطن سے محبت کرنے والا ایک ہو جاتا ہے. آگے کہہ رہا ہے کہ سامنے دیدائے مشتاق کے موجود ہے کیا کیا. سامنے دیدائے مشتاق کے موجود ہیں کیا کیا. زندگانی کے خزانے سے یہ مفقود ہے کیا کیا. یہ مفقود ہے کیا کیا. تو یہاں کہتا ہے کہ مشتاق کے معنی ہوتا ہے چاہت یعنی چاہنے والا. سامنے دیدائے مشتاق کی موجود ہے کیا کیا یعنی سامنے جو دیکھنے والا ہے اس کے کیا چاہتا ہے، اس میں کیا موجود ہے. پھر زندگانی کے خزانے سے یہ مفقود ہے کیا کیا. مفقود یعنی گمشدہ چیزیں یا نایاب بالکل ہوتا ہے. کوئی ایسی چیزیں بالکل بولتا ہے کہ یہ نایاب ہے. زندگانی کے خزانے میں یعنی ہمارے زندگانی کے جو خزانہ ہے اس میں کیا کیا چیزیں چھپا ہوا ہے، کیا کیا نایاب ہے. پھر کہہ رہا اوجے افلاق تیری منزل مقصود ہے کیا. اوجے افلاق، اوج کے معنی ہوتا ہے بلندی، افلاق کے معنی فلک کی جمع ہے افلاق. تو بلندی فلک کا جمع. فلک کس کو کہتے ہیں تو آسمان کو کہتے ہیں. اوجے بلندی یعنی آسمان کی بلندی تیری منزل مقصود ہے کیا کیا یعنی بلندی پر پہنچنے کے لیے تمہارا کیا کیا مقصد ہے اس کے بارے میں کہہ رہا ہے. پھر کہتا ہے کہ انڈیا گیٹ کی رفعت ہے نگاہوں پر محیط. انڈیا گیٹ کی رفعت ہے نگاہوں پر محیط. تو یہ آپ کو جو آپ نے یہ انڈیا گیٹ کا جو نظم ہم نے پڑھا اور آپ نے سنا تو یہ کافی امپورٹنٹ ہے، کافی بہترین ہے اور ایک اچھی چیزیں بتاتے ہیں اس میں. اس لیے کہ ایک انڈیا گیٹ کا تعمیر جو انگریزوں نے کیا اس کے بارے میں وہ چرچا کیا.
تو یہاں ہم آگے سوال اور جواب کو بھی دیکھیں گے، تھوڑا سا فٹافٹ الفاظ اور معنی کو دیکھ لیتے ہیں ہم لوگ۔ رفعت کے معنی ہوتا ہے بلندی، محیط کے معنی ہوتا ہے پھیلا ہوا، تعمیر کے معنی ہوتا ہے بناوٹ کسی چیز، جمیل کے معنی ہوتا ہے خوبصورت، حسین و جمیل جس کو مترادف بولتے ہیں۔ پھر کہتا ہے اغیار کے معنی ہوتا ہے غیر کی جمع، نصرت کے معنی ہوتا ہے کامیابی، کشور ہند معنی ملک ہندوستان کی طرف اشارہ، جانباز کے معنی بہادر جان دینے والا۔ اس کے بعد کہتا ہے محبان کے معنی ہوتا ہے دوست یا محب کی جمع، شجاعت محبان ہوتا ہے یعنی وطن سے محبت کرنے والا یا دوستی، غنی کے معنی ہوتا ہے بے نیاز، عیاں کے معنی ہوتا ہے ظاہری۔ اس کا ہے افلاس کے معنی ہوتا ہے غریبی، دست کے معنی ہوتا ہے جنگل، اور دست چھوٹی سین سے دست ہوگا تو وہ ہاتھ، علم کے معنی ہوتا ہے جھنڈا، اور مستاق کے معنی ہوتا ہے چاہت یا چاہنے والا، مفقود کے معنی ہوتا ہے گمشدہ۔ اب یہاں ہم آگے کوشچن اور آنسر کو دیکھیں گے فٹافٹ، کچھ الفاظ معنی یہاں بھی ہے۔ اوج کے معنی ہوتا ہے بلندی، اخلاص کے معنی ہوتا ہے خلوص کی جمع، اس کو بھی یاد رکھنا، واحد سے جمع پوچھتا ہے۔ اور آپ لوگوں کو بتا دیتے ہیں کہ ہمارے اس چینل میں بہت سارے گرامر کا بھی کلاس لگا ہوا ہے جو قواعد سے ریلیٹڈ ہے، وہاں سے بھی کوشچن 10 سے 15 نمبر آپ کے پوچھتے ہیں، اس میں کمپلیٹلی پڑھا ہے، آپ پلے لسٹ میں جا کر کے دیکھ سکتے ہیں گرامر کی کلاس کو بھی۔ چلیے آگے ہم دیکھتے ہیں سوال و جواب۔ کہتا ہے پہلا سوال میں کہہ رہا ہے کہ جگن ناتھ آزاد کب پیدا ہوئے تھے؟ تو جگن ناتھ آزاد 5 دسمبر 1918 کو عیسیٰ خیل میں پیدا ہوئے تھے، بالکل آپ کو اوپر بتایا، ہم کو کمپلیٹلی آپ کو یاد ہے۔ جگن ناتھ آزاد کے والد کا کیا نام تھا؟ تو جگن ناتھ آزاد کے والد کا نام تیلوک چند محروم تھا، وہ بھی ایک شاعر تھے۔ انڈیا گیٹ کہاں ہے؟ تو انڈیا گیٹ دہلی میں قائم ہے۔ انڈیا گیٹ کی تعمیر کس نے کی؟ تو انڈیا گیٹ کی تعمیر انگریزوں نے کی، تو یہ بالکل آپ لوگوں کو پتہ ہے، پتہ چل گیا۔ اس کے بعد کرے اس نظم میں شاعر نے جو کچھ کہا ہے اسے 5 جملوں میں لکھنا ہے۔ تو اس میں شاعر نے کیا کہا ہے اس کو 5 جملوں میں لکھنے کے لیے کہہ رہا ہے، تو ہم آپ کو بتا دیتے کہ اس میں کیا لکھنا ہے۔ اگر آپ کا کوشچن میں اگر آ جائے تو اس کو لکھنا صرف یہ ہے کہ اس نظم میں شاعر نے انڈیا گیٹ کی عظمت کا ذکر کیا ہے اور یہ بتایا ہے کہ یہ گیٹ جو ہے یہ ہندوستان کی تاریخ کا ایک روشن باب ہے، اگرچہ اس کی تعمیر انگریزوں نے کیا کہتا ہے کہ بھلے ہی اس کی تعمیر انگریزوں نے کیا ہے، لیکن انگریزوں نے اپنے دور حکومت میں کی تھی، لیکن اس کے باوجود اس سے ہندوستان کی عظمت کی پہچان نمایاں ہوتی ہے کہ انڈیا گیٹ کی تعمیر جو انگریزوں نے کیا یہ ہندوستان میں ہے، اور اس کی خوبصورتی کو دیکھنے کے لیے دور دور سے آتے ہیں۔ تو اس کے بارے میں اتنا لکھنا ہے۔ نظم کی مختصر تعریف کر سکتے ہیں۔ کہتے ہیں کہ نظم کی مختصر تعریف کیا ہے کہ شاعر کو یہ احساس بار بار ستاتا ہے کہ ہم اپنی عظمت کی پہچان کے لیے دوسروں کے دست نگر ہیں، آزادی کا طلب اور ہندوستان کی اپنی پہچان ہمارا سب سے بڑا مقصد یہ ہونا چاہیے، ہمارے آزادی کا وجہ۔ ہر طرف افلاس اور ناداری کا نقشہ نظر آتا ہے، لیکن ہم فرنگیوں کی تعمیر کردہ نشانی پر فخر کرنے لگتے ہیں۔ فرنگی مطلب وہ انگریزوں کی بات کر رہے ہیں۔ 4 نمبر میں کہہ رہا ہے کہ جگن ناتھ آزاد کے مختصر حالات پر 5 جملے لکھے، تو آپ بالکل آسانی کے ساتھ لکھ سکتے ہیں کہ جگن ناتھ آزاد کی پیدائش 5 دسمبر 1918 کو عیسیٰ خیل میں ہوا۔ ابتدائی تعلیم اس نے گھر پر ہی کیا تھا۔ اس کے والد محترم بھی ایک شاعر تھے۔ پھر اس کے بعد 12 برس کی عمر میں اس نے میڈل کا امتحان پاس کیا، اور پھر 1933 میں وہ FA کا امتحان پاس کیا۔ پھر گارڈن کالج راولپنڈی سے اس نے BA کیا، اور 1942 میں انہوں نے پنجاب یونیورسٹی سے فارسی زبان و ادب میں آنرس کی ڈگری حاصل کی، اور 1944 میں MA کی ڈگری کمپلیٹ کرتا ہے، اور 1983 تک وہ صدر شعبہ اردو کا عہدہ کا منصب ملا تھا، اور پھر وہ بعد میں پروفیسر امریٹس بنا دیا گیا تھا، اور وہ تاحیات اس پر قائم تھے۔ تو اس طریقے سے آپ لکھ سکتے ہیں آخرکار وہ 25 جولائی 2004 کو اس دار فانی سے رخصت کر گئے۔ اس طریقے سے لکھ دیں گے آپ لوگ، بالکل سمجھ میں آ جائے گا۔ اس کا 5 نمبر میں کہہ رہا ہے اسم ضمیر کی تعریف بیان کیجیے۔ اسم ضمیر کس کو کہتے ہیں؟ جیسے کہ سرونام جس کو ہندی میں کہتے ہیں اسی کو اسم ضمیر کہتے ہیں۔ اسم ضمیر اس اسم کو کہتے ہیں جس میں کسی نام کے بدلے میں استعمال کیا جاتا ہے، اس کو اسم ضمیر کہتے ہیں۔ جیسے وہ لڑکا خوبصورت ہے، وہ کون ہے؟ وہ محمود ہے۔ جیسے کہ آپ کہیے گا کہ محمود خوبصورت ہے، تو محمود جو نام کے بدلے میں وہ کا استعمال کیا، تو وہ لفظ وہ کیا ہے؟ اسم ضمیر ہے۔ یا وہ لڑکا، یہ لڑکی، اس کے پاس، اس کے پاس، تو نام کے بدلے میں جس کی استعمال کیا جائے وہ الفاظ، ویسے الفاظ کو اسم ضمیر کہتے ہیں۔ تو اس طریقے سے یہ چیپٹر آپ کا کمپلیٹ ہوتا ہے، بالکل آسان طریقے سے۔ آپ ہمارے اس ویڈیو میں جو بھی آپ کوئی کوشچن میں اگر ڈاؤٹ ہے تو آپ ہم کو کمنٹ باکس میں کمنٹ ضرور کیجیے کہ سر کوئی چیز ہم کو سمجھ میں نہیں آیا، تو ہم آپ کو وہاں بتا سکتے ہیں۔ اس کے بعد یہاں کہہ رہا ہے کہ نظم کے پہلے بند کی تشریح کیجیے، بالکل آسان ہے۔ انڈیا گیٹ کی رفعت ہے نگاہوں پہ محیط، انڈیا گیٹ وہ تاریخ کا ایک باب جلیل ہے۔ انڈیا گیٹ رفعت یعنی انڈیا گیٹ کی جو بلندی ہے وہ ہمارے نگاہوں پر کیا ہے؟ پھیلا ہوا ہے۔ اس کے انڈیا گیٹ کس کا تاریخ کا؟ ایک انگریزوں کا ایک کیا ہے؟ تاریخی نشانی ہے۔ انڈیا گیٹ وہ افرنگ کی تعمیر جمیل ہے، یعنی خوبصورت جو انڈیا گیٹ ہے وہ انگریزوں کا بنا ہوا ہے۔ انڈیا گیٹ وہ اغیاروں کی نصرت کا نشان ہے، تو یہ انڈیا گیٹ بھی اغیاروں کا نصرت کا جو نشان ہے یعنی انگریزوں کا ہی دیا ہوا ہے۔ پھر انڈیا گیٹ وہ اپنوں کی غلامی کی دلیل ہے۔ انڈیا گیٹ ایک ہمارا انگریزوں کا غلامی کی ایک نشانی بھی ہے، یہ ہو جائے گا۔ اس کے بعد 3 نمبر میں کہہ رہا ہے جگن ناتھ آزاد کی نظم نگاری کا جائزہ لیجیے۔
یہ ایگزام میں کم پوچھتا ہے. اس کے بعد یہاں 4 نمبر میں کہہ رہا ہے آپ کا، بالکل یہ امپورٹنٹ ہے. 4 نمبر میں آپ کو ہم بتا دیتے ہیں. واحد سے جمع بنانے کے لیے کریں، غیر کی جمع ہو جائے گا اغیار، بالکل آسان ہے، اغیار ہو گیا. اس کے بعد باب کا ہو جائے گا ابواب، باب کا ابواب ہو جائے گا. اس کا دلیل کا دلائل ہو جائے گا، دلیل کا ہو جائے گا دلائل، دلائل ہو گیا. شخص کا ہو جائے گا اشخاص، بالکل آسان ہے، یہ ایگزام میں پوچھتا ہے، بری شین دے دیجیے یہاں اشخاص. اس کا مقصد ہے، مقصد کا ہو جائے گا مقاصد، مقصد کا کیا ہو جائے گا مقاصد ہو جائے گا. اس طریقے سے یہ آپ کا چیپٹر کمپلیٹ ہوتا ہے ساتھیوں. تو آپ سے ہمارا ریکویسٹ ہے کہ جو بھی نئے ہیں فٹافٹ ہمارے اس ویڈیو کو لائک کر کے شیئر کر دیجیے اور سبسکرائب بھی کر دیجیے. اور جو بھی آپ کو ڈاؤٹ ہے اس میں تو کمنٹ باکس میں ضرور کمنٹ کیجیے. آپ تمام ساتھیوں کو شکریہ. خدا حافظ. السلام علیکم.